پڑھاؤ اے تھوڑے جہاں جڑے ویلے میچور تھی ویسن سمجھدار تھی ویسن ول ممبر تے آ کے پڑھ سن اوندا وکھرا مزہ ہے اللہ پاک انہاں کو سلامت رکھے تساں ایک واری ہولے ہولے آکھو ذرا سبحان اللہ جڑا ذوق میں پچھلے سال اس بزم دے اندر چھوڑ کے گیا سی او حالے تک ذوق نظر نہیں آ رہا تے کوشش کرنا چند اشعار میں تہاڈی سماعتاں دے حوالے کرنا تے تانوں جتھے سمجھ لگے اتھے سبحان اللہ ضرور کہنی ہے اے مہینہ جڑا ہن چن چڑھیا ہے رجب المرجب دا اے دے اندر کافی نسبتاں نے خواجہ معین الدین چشتی اجمیری آپ دا عرس وی ہے ولادت مولا علی وی ہے معراج النبی وی ہے اور بھی کافی نسبتاں نے لیکن جڑیاں خاص دو نسبتاں اس مہینے دیاں ایک ولادت مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم اور دوسری معراج النبی ہن میں پڑھ دینا ولادت علی اور دے بعد انشاءاللہ اگلے اعلان میں تانوں معراج النبی سنا دیاں گا اے جملے ذرا توجہ دے نال سننا اج ولا جو میں لکھے ولی لکھیا گئے اج ولا جو میں لکھے ولی لکھیا گئے شاید میں سمجھے صحیح لکھیا گئے سر چاویں اکے جٹھا پاویں اگر دل بولے تے پھر بولی سبحان اللہ اج ولا جو میں لکھے ولی لکھیا گئے شاید میں سمجھے صحیح لکھیا گئے اج قلم چاہتے تیرا رجب لکھے بارو کعبہ تے اندرو علی لکھا تیرا رجب جو لکھا ہے بارو کعبہ تے اندروں علی بارو کعبہ تے اندروں علی لکھیا گئے من موج میں ہے تن اوج پہ ہے حق پاک سخی سلطان علی سرتاج سہاگ عقیدے کا ہر مومن کا ایمان علی منبر محراب صدا مسند سب صوم صلات اذان علی ہر آیت کا مفہوم علی مقسوم علی میزان علی بے عیب صحیفہ عصمت کا لا ریب قدر قرآن علی میرے قبلے کی سجدہ زینت تیرے کعبے کا مہمان علی پاتال کی تہ سے عرش تلک میرے خالق کی پہچان علی کونین کے تنہا خالق کا مخلوق پہ ہے احسان علی تقدیر کی شوق انگوٹھی میں جگمگ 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 ہر آن علی الماس علی یاقوت علی ہیرا گوہر مرجان علی آخر جملہ تو بات دیا تھا ہاتھ نہ اٹھے زبان تا تالا نہ ٹوٹے سمجھے کوئی غلطی ہو گئی رب تو اپنے گناہ پر معافی سوگ دی بھیک منگے پھر ہاتھ بھی اٹھے گا زبان کا تالا بھی ٹوٹے گا من موج میں ہے تن اوج پہ ہے حق پاک سخی سلطان علی سرتاج سہاگ عقیدے کا ہر مومن کا ایمان علی منبر محراب صدا مسند سب صوم صلات اذان علی ہر آیت کا مفہوم علی مقسوم علی میزان علی بے عیب صحیفہ عصمت کا نا ریب قدر قرآن علی میرے قبلے کی سجدہ زینت تیرے کعبے کا مہمان علی پاتال کی تہ سے عرش تلک میرے خالق کی پہچان علی کونین کے تنہا خالق کا مخلوق پہ ہے احسان علی تقدیر کی شوق انگوٹھی میں جگمگ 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 ہر آن علی الماس علی یاقوت علی ہیرا گوہر مرجان علی اج صاحب میری اکھیاں بند ہونیاں نے ہن میں بندہ نہیں ویکھ سکتا چلا ہاتھ اٹھا کے بولو الماس علی یاقوت علی ہیرا گوہر مرجان علی سب نبیوں کا سردار کہے میرا جسم علی میری جان علی کا سردار کہے ارے سب نبیوں کا سردار کہے میرا جسم علی میری جان علی میرا جسم علی میری جان علی اج تک بندیاں نے علماء کلو اکثر علماء کلو اے تے سنیا ہے بھئی جس ویلے حضرت مولا علی مشکل کشا کرم اللہ وجہ الکریم آپ دی ولادت دا وقت آیا تے آپ دی والدہ حضرت فاطمہ بنت اسد آپ خانہ کعبہ دا طواف کر رہی ہیں سن اج تک علماء کلو امام نے سنیا ہے بھئی جس ویلے مولا علی دی ولادت دا وقت آیا قریب آیا تے دیوار کعبہ پھٹ گئی حضرت علی دی والدہ خانہ کعبہ دے اندر حضرت علی دی ولادت ہوئی میں تانوں دس نہ دیواں کہ دیوار کعبہ پھٹی کیویں
ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣਨ ਦਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਚਲੋ ਫਿਰ ਅਗਲੇ ਸਾਲ ਬੰਦੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਨਾ ਬੋਲਣ, ਇਤਨੇ ਥੋੜੇ ਮੁੱਲ ਚ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜਾਂ, ਮੈਨੂੰ ਦੱਸੋ। ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਦਤ ਦੇ ਕਰੀਬ ਦੀਵਾਰੇ ਕਾਬਾ ਫਟੀ ਕਿਵੇਂ। ਮੇਰਾ ਸਿਰਫ ਇਸ਼ਾਰਾ ਵੇਖਣਾ, ਇਸ਼ਾਰਾ ਜਿਹਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝ ਆ ਜਾਏ ਉਹ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਮਾਂ ਦੇ ਪਿੱਤੇ ਖੀਰ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰਕੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਜ਼ਰੂਰ ਬੋਲੇਗਾ, ਅਲੀ ਕੀ ਆਮਦ ਕੀ ਸਭ ਕੋ ਖਬਰ ਹੋ ਗਈ। ਇਹ ਮੈਂ ਤੇਰਾ ਰਜਬ ਪੜ ਰਿਹਾ, ਅਲੀ ਅਲੀ ਕੀ ਆਮਦ ਕੀ ਸਭ ਕੋ ਖਬਰ ਹੋ ਗਈ, ਛੁਪ ਗਈ ਸ਼ਾਮ ਔਰ ਸਹਰ ਹੋ ਗਈ। ਅਲੀ ਕੀ ਆਮਦ ਕੀ ਸਭ ਕੋ ਖਬਰ ਹੋ ਗਈ, ਅਰੇ ਛੁਪ ਗਈ ਸ਼ਾਮ ਔਰ ਸਹਰ ਹੋ ਗਈ। ਇਸ਼ਾਰਾ ਦੇਖਣਾ, ਦੇਖਾ ਅਲੀ ਕੀ ਅੰਮਾ ਕੋ ਤੋ ਦੀਵਾਰੇ ਕਾਬਾ ਕੁਛ ਇਧਰ ਹੋ ਗਈ ਕੁਛ ਇਧਰ ਹੋ ਗਈ। ਦੇਖਾ ਅਲੀ ਕੀ ਅੰਮਾ ਕੋ ਤੋ ਦੀਵਾਰੇ ਕਾਬਾ ਕੁਛ ਇਧਰ ਹੋ ਗਈ ਕੁਛ ਇਧਰ ਹੋ ਗਈ। ਨਿਗਾਹੇ ਸ਼ੋਕ ਨੇ ਤੇਰਾ ਰਜਬ ਕੀ ਸ਼ਬ ਦੇਖਾ, ਅਰੇ ਖੁਦਾ ਕਾ ਘਰ ਕਿਸੀ ਮਸਤੂਲ ਕੇ ਤਵਾਫ ਮੇ ਥਾ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲ, ਨਾਰੇ ਖਿਲਾਫਤ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ, ਨਾਰੇ ਗੋਸੀਆ, ਨਾਰੇ ਗੋਸੀਆ ਤਾਜਦਾਰੇ ਖਤਮ ਨਬੂਵਤ। ਮੈਂ ਨਾਰਾ ਇਸ ਵਾਸਤੇ ਲਵਾਇਆ ਹੈ ਵੀ ਤੁਸੀਂ ਤਵੱਜੋ ਜ਼ਰਾ ਉਹ ਪਾਸੇ ਕਰਨੇ ਤੇ ਆਵੇ, ਮਹਿਮਾਨ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ ਨੇ ਦਿਨ ਦੀ ਅਥਾ ਗਰਾਈਆਂ ਦੇ ਨਾਲ ਖੁਸ਼ਾਮਦੀਦ ਪੇਸ਼ ਕਰਨੇ ਆ। ਅਹਲਨ ਵਸਹਲਨ ਮਰਹਬਾ ਜੀ ਆਈਆਂ ਨੂੰ, ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੋ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਹਿਮਾਨ ਸਟੇਜ ਦੀ ਜ਼ਿੰਨਤ ਨੇ ਆਪ ਦੀ ਨਜ਼ਰ ਹੀ ਇਹ ਜੁਮਲੇ ਕਰਕੇ ਫੌਰਨ ਹੀ ਮੈਂ ਆਪਣੇ ਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮਹਿਮਾਨ ਸਨਾ ਖਾਨ ਦੇ ਵਾਲੇ ਮਾਈਕ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਮੁਬਾਰਕ ਅਲੀ ਦੇ ਮਲੰਗਾ ਨੂੰ ਦੇਣਾ, ਮੁਬਾਰਕ ਅਲੀ ਦੇ ਮਲੰਗਾ ਨੂੰ ਦੇਣਾ, ਜਗ ਤੇ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਆ ਗਿਆ ਏ। ਮੁਬਾਰਕ ਅਲੀ ਦੇ ਮਲੰਗਾ ਨੂੰ ਦੇਣਾ, ਜਗ ਤੇ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਆ ਗਿਆ ਏ। ਪੁੱਤ ਵੀ ਪਿਆ ਦਿਨ ਸਾਡੀ ਕੋਈ ਵਾਰ ਨਹੀਂ, ਕਾਬੇ ਚ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਆ ਗਿਆ। ਮੁਬਾਰਕ ਅਲੀ ਦੇ ਮਲੰਗਾ ਨੂੰ ਦੇਣਾ, ਜਗ ਤੇ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਆ ਗਿਆ ਏ। ਪੁੱਤ ਵੀ ਪਿਆ ਦਿਨ ਸਾਡੀ ਕੋਈ ਵਾਰ ਨਹੀਂ, ਕਾਬੇ ਚ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਆ ਗਿਆ ਏ। ਓਏ ਸਾਰੇ ਜਹਾਂ ਤੂੰ ਅਨੋਖਾ ਨਸੀਬੇ, ਕੱਲ ਇੱਕ ਸੁਣਾਵਾ ਅਜੀਬੋ ਗਰੀਬੇ। ਮੁਸ਼ਕਿਲ ਪਈ ਆਖੇ, ਮੁਸ਼ਕਿਲ ਪਈ ਆਖੇ, ਮੁਸ਼ਕਿਲ ਪਈ ਆਖੇ, ਮੁਸ਼ਕਿਲ ਨੂੰ ਆਖੇ ਨੀ ਚੱਲੀਏ ਨੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਆਵੇ। ਮੁਸ਼ਕਿਲ ਨੂੰ ਆ ਕੇ ਨੀ ਚੱਲੀਏ ਨੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਆ ਗਿਆ ਏ, ਨੀ ਚੱਲੀਏ ਨੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਆ ਗਿਆ ਏ। ਮੈਂ ਮੁਲਤਮੀਸ ਆਪਣੇ ਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅਜ਼ੀਮ ਔਰ ਮੁਤਬਰ ਹਵਾਲਾ ਆਲਮ ਇਸਲਾਮ ਦੇ ਅਜ਼ੀਮ ਸਨਾ ਖਾਨ ਫਖਰੇ ਸਨਾ ਖਾਨ ਪਾਕਿਸਤਾਨ ਸਿਪਾ ਸਲਾਰੇ ਅੰਜਮਨ ਗੁਲਾਮਾਂ ਨੇ ਹਸਨ, ਜਿਸ ਮਸਨਦ ਜਿਸ ਬੁਲੰਦੀ ਜਿਸ ਸਿਦਰਾ ਤੇ ਜਾ ਕੇ ਆਪ ਦੇ ਸਾਰੇ ਹਵਾਲੇ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਉੱਥੋਂ ਸਿਰਫ ਇੱਕੋ ਹਵਾਲਾ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਿਤਨਾ ਬੜਾ ਹੈ ਇਨ ਪੇ ਅਹਿਸਾਨ ਮੁਸਤਫਾ ਕਿ ਲੋਕ ਕਹਤੇ ਹੈ ਇਨਕੋ ਸਨਾ ਖਾਨ ਮੁਸਤਫਾ। ਜਨਾਬੇ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਜ਼ਾਹਿਦ ਨੂਰ ਅਤਾਰੀ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਆਪ ਆਪਣੀ ਖੂਬਸੂਰਤ ਹਾਜ਼ਰੀ ਪੇਸ਼ ਕਰਨਗੇ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਸਮ ਸਟੇਜ ਤੇ ਬਸ਼ਾਰਤ ਭਾਈ ਆਣਗੇ, ਮੈਂ ਖੁਦ ਵਿਖਾਵਾਂਗਾ ਤੁਹਾਨੂੰ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਇੱਥੇ ਵੀ ਆਣਗੇ, ਇੱਥੇ ਵੇਖ ਲੈਣਾ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ, ਸਾਰੇ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਬੋਲੋ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ, ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ, ਹੈਦਰੀ, ਹੈਦਰੀ। ਸਨਾ
خان مصطفی ماشاءاللہ عالم اسلام دے عظیم سنا خان فخر سنا خان نے پاکستان بین الاقوامی شہرت یافتہ سنا خان مصطفی عکس اور شاگرد خاص جناب الحاج شہباز قمر فریدی صاحب آپ دے عظیم اور خاص سریلے اور میٹھی آواز دے مالک سنا خان میرے انتہائی کرم فرما جناب بھائی محمد بشارت علی فریدی صاحب شیخ پورا دی سرزمین تو آپ تشریف لے کے آئے سٹیج دی زینت سٹیج دا حسن سٹیج دی رونق بنے دل دی تھا گرائیاں دے نال خوش آمدید پیش کرنے ہیں اہلا و سہلا مرحبا جی آیا نو ویلکم ود اوپن ہینڈ سجن امن اکھی ٹھرن ماشاءاللہ بھائی زاہد نور اتاری قادری بسم اللہ الرحمن الرحیم سارے پڑھو الصلاۃ والسلام